شخصيا ما عنديش واش نقول في إطار حوارات هكذا، باسكو نحكي لكم على الأوضاع اللي في الجزائر راكم عايشينها، نحكي لكم على حالة الناس اللي راهينا في الخارج تهضر باسمكم راكم تسمعوا فيهم. honnêtement mis à part le programme تاعنا، mis à part النشاطات الحزبيه المقبله تاعنا، ما عنديش واش دونك ثم vous animez le débat، on anime ensemble، posez vos questions، vous animez le débat et s'il y a des zones obscures là on essaie de les éclaircir، les éclaircir on a bien صلينا عليه. Donc, on va essayer. Pourquoi, M. Rahmani, vous ignorez les accusations de l'émir des aides sur les années 90 ? Razik Paris. Pourquoi, M. Rahmani, vous ignorez les accusations de l'émir des aides sur les années 90 ? Razik Paris, avant de te supprimer, je vais te répondre. D'abord, je vais te répondre. Je vais te répondre. Je vais te répondre. Ahmar qui m'a dit, ni Houa, ni Sidou, ni Liatef Maloumet, ne peut être au courant de ce qui s'est passé dans les années 90. Les années 90, faut فهم زيتوت و امير دي زاد و رشيد و دند و الشعب كامل و نتا معاهم. بصح سوق النقوشه ما نخدموش. باش تكون في علمك ما نخدموش. تبع داب كيما هذاك ما تجيش عندي انا باسكو سي با نورمال. تفسد لك العقليه هكا. تسمى انت بيبولير. روح للسوق تاعك ماشي تاعي انا. Les années 90. Quel connard. Chauffe le wahhabisme ben madius. Le wahhabisme il est très faible. Là il est très faible parce que le wahhabisme n'est pas une idéologie convaincante réellement. Elle convainc les petits jeunes. On va les faire tout de suite. Le wahhabisme بني على الكرشيزم. يعني بني على الدراهم. مبني الناس اللي تماسي الدراهم على التجارة. وعلى الدراهم اللي جايين من الخليج كي يحبسوا الدراهم نتاع السعوديه الوهابيزم يموت. تنكيت با تنكيت با والوهابيزم راهو في اخر الايامات نتاعو. الامارات ايسي دو ريكوبيري حركه الاخوان قطر وتركيا مراكبين عليها. الامارات ايسي دو ريكوبيري ان بو مي ما تقدرش. نعم الامارات لا با لي فونت العربي السعوديه. العربي السعوديه هذا يسميه ام بي اس محمد بن سلمان. D'abord, qui m'a étonné, c'est quelqu'un d'une très grande intelligence. Ya khouya, honnêtement, Wildet Saoudia. La canne où je fais rasse et fais rasse, Wildet Saoudia, enfin, je harajis ta sah. Oui, comme la kda, bientôt vous allez voir quelque chose d'extraordinaire. Yani, kouwa haqiqia. Saoudia rahatouli, une vraie force, une puissance, et c'est le but de Mohamed bin Salman. Et il sortira roi bientôt. من تحديد لي زاميريكان بيانتو ا كونديسيون كو سكيل بلانيفي مارش يخرج من يد لي زاميريكان اي سا سرا غراس على انتيليجونس لاد ايرانيان. حلل وناقش مي هذه معلومات تعجبها القوى الحيه نخليوها لينا نمد لكم فيها جوست ريحه التوابل نتاعها برك. دونك فوالا جو نعاود نقول تو سامبلومون اليوم سي افو حوار مفتوح دونك ديسكوسيون. سالي فريد ازول لا نزول صاصي السير والله العظيم ضرب بالنابالم كاع ما نتحرقوش. دونك فوالا جو ميكسكوز اوبري دي زوديتور دو فيسبوك سي تري بوتي جاري با لير سير يوتيوب نقدر نوسع. الوغ عندنا اون بروميير كيستيون ماكسيم غيلاس كو بونسي فو دو بروجي دو مغرب دي ريجيون. اسكو Déjà, j'aime pas le terme Maghreb. On est le Maghreb de quoi? Nous sommes l'Ouest de quoi, Jemaa? Nous devons être l'Ouest de quelque chose. Ciao. Hadi, Ferakia Shamalia. Ou Hada, Jazir Al-Arab. Hel Yakal, Nou Hada, Gharbin Tahada. Nakhdrum Goulou Hadi, Sharqa, parce que nous avons dit que nous avons dit افريقيا الشماليه بصح كيف هذا غرب هذا. دونك عاود بوزي لا كيسيون تاعك لا كان تحكي على لي زيتا فيدري دافريك دي نور وي
سي لو بلو غران بروجي ماشي لافريك دي نور برك لافريك دي نور اي دو ساهل. وعلاش عندنا الحق نقولوا اي دو ساهل؟ باسكو لو ان تيير دو لالجيري لا موريتاني الصحراء الغربيه لا موتي دو ليبي هادو بكل تابعين سكون ابل لو ساحل. الساحل عنده اون بارتيكولاريتي سي دي مسلمون ها سي تري امبورطون كوم كريتير مسلمين مهما تكون الطوائف نتاعهم ولا الشيعة تاعهم. اثنين وصلنا امازيغيه كيف كيف. ثلاثه عندنا تاريخ واحد ومستقبل واحد وحنا هما الفرق بين افريقيا الوسطى والجنوبيه وافريقيا الشماليه كاينه منطقه الساحل لو غران صهارا. دونك وي سي لو بروجي ماشي سي تان بروجي سي لو بروجي les états les États-Unis d'Afrique du Nord et du Sahel. Marc. Oui, ça projet Maghreb des régions. Ne fais pas ça. La Canada est là, Marc. Je suis tout à fait d'accord. Bon, hadi one question. Alors, est-ce que tu vas changer de drapeau? Momo. نتحدى اي شخص في الجزائر يقول لي الدرابو هذا تاعنا واش هي لوريجين تاعو منين جا. بصح ما نبدلوش على نبدلو مي فاه يقلقني انا فاه يقلقني خضر ابيض فيه نجمه وهلا الحمراء خليه يمدرج انكو يمدرج با الروسو بدل الدرابو لاشين وبدلت ضرب ودول بزاف بدلوا ضرب. يا جماعة سان سامبول سان سامبول ما هو إله يعبد ما هو حاجة ثابتة يعني قال الجبل عندنا وكون نحيوها تخلع البلاد ولا تغرق سان ضربو سان سامبول والفوا به الناس علاش نحيها أنا ما نحيهاش خليها أنا ما يقلقنيش. ماتنون ضربو هذا لو ضربو إلي لو سامبول دو كي إي دو كوا. Quand on voit le drapeau Hada, est-ce qu'on voit un peuple libre, un pays développé et puissant, ou l'on trouve un pays dans la merde, rare ou voilà. A dire la valeur de ce drapeau tac. Où je te connais ça. C'est tout. Drapeau ma hizid lik fil intaj, ma hi naqs lik fih. Gadwa chouf le drapeau tac, ah gal lui l'Algérie, oui, elle fournit 40% des agrumes au monde. مثلا هنا الدرابو عنده قيمه اخو بصح درك الدرابو درابو تاع الجزائر كاين درابوات بزاف تاع دول بلو بويسون علينا في الدراهم افريكا نوصل لا ديزيام بلاص في افريكا باش نكونوا في الكومبيشن الاولى كاين دول افريقيا خير منا في البي بي تاعهم ما نعرفوش الدرابو تاعهم حنايا باسكو ما عندهم والو هما ثاني حفر تاع مواد خام وخلاص.